سکر ريجن جي تمام اسٽيوٽا ملازمن، اسٽيو يونٽي يونين جي مرڪزي اڳواڻ وقاص احمد، عبدالصمد ڀٽي ۽ ڊسٽرڪٽ سکر جي صدر حبيب الله سومرو جي اڳواڻي ۾ مطالبن جي مڃتا لاء سکر پريس ڪلب ٻاهران احتجاجي مظاهرو ڪري مطالبن جي حق ۾ نعريبازي ڪئي. ان موقعي تي مظاهرين جو چوڻ هو ته گذريل 11 سالن کان STEVTA A P T service rules مطابق اسان جا بنيادي حق پگهارن جو ٽائيم تي اچڻ، جي پي فنڊ جي پاليسي، پينشن جي پاليسي، ننڍي گريڊ جي ملازمن جا ٽائيم اسڪيل ۽ پروموشن جا مسئلا هن مهل تائين حل ڪونه ٿي سگهيا آهن، جنهن سبب ملازمين پريشاني جو شڪار بڻيل آهن. اڳواڻن پيپلز پارٽي چيئرمين ۽ وفاقي وزير خارجه بلاول ڀٽو زرداري، وزير اعليٰ سنڌ سيد مراد علي شاهه ۽ ٻين اختيارين کي اپيل ڪئي آهي ته اسان جا جائز مسئلا حل ڪيا وڃن. ٻي صورت ۾ اسان احتجاج جو دائرو وڌائي press club Karachi ۽ C M house Sindh آڏو ڌرڻو هڻڻ تي مجبور ٿي وينداسين. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.